السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ أم يقولون افتراه، قل إن افتريته فعلي إجرامي وأنا بريء مما تجرمون۔ وأوحي إلى نوح أنه لن يؤمن من قومك إلا من قد آمن، فلا تبتئس بما كانوا يفعلون، واصنع الفلك بأعيننا ووحينا، ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں برات و بیل و براہندگ و مہروانیں مات و گہار و مئے چک و اولاداں۔ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءَ گوں وتی قوم ءَ گپ و سرگزشت ما و شما گندگا ایں آیانا۔ پدا چونکہ قومانی گوں اللہ ءِ رسول و پیغمبراں رفتار و رواج یک پیم بوتا اولی برا، پمیشا یک بری پدا گپ ءِ دیم گوں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی قوم و آئی نبوت ءِ سرا کیت۔ أم يقولون افتراه، و چو ہم بوتا گوشتش کہ اگر تئی قوم اے خیال داری کہ بلکہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے گپانا، اے کہ قرآنی آیت انت و اللہ ءِ فرمانا، اگر محمد صلی اللہ علیہ وسلم ایشانا چہ وتا جوڑ کرتا، گڑا تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم آیانا بگوش، إن افتريته فعلي إجرامي، اگر اے منی سہتگین و منی جوڑ کرتگین و منی جندے خبر و گپاں کہ من چہ وتا ایشانا بر بستہ، فعلي إجرامي، گڑا شما غم مکنید، اے یک جرمے کہ من کرتہ، ایشی سزا و ایشی عذاب منی سرا کیت و اوشتی۔ و اگر شما منی اے خبران نزورت، اللہ ءِ بابت ءَ منی اے حکم و اے فرمان کہ در اصل اللہ ءِ حکم و فرمان انت، ایشانی سرا شما نہ روئے، گڑا أنا بريء مما تجرمون، اے جرم و جنایتی کہ شما اے کنیت، گڑا منا گوں ایشی کار نی، من چہ ایشی یک کر و بیزار و بری۔ یعنی حضرت نوح علیہ الصلوۃ والسلام ءِ قوم ہمے پیم کو، قریش کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے پیم کنگا ات، و آیانی ہم ہمے حبر اتاں، ایشانی ہم ہمے حبر اتاں۔ نو فرمان کا، وقتی کہ حضرت نوح علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ گپ تہ ہمدا آہت کہ گوشتش گڑا تو بیار، فأتنا بما تعدنا، چی ہر روچ مارا پاترپ دے، چیا مارا دریں روچ ڈاہ دے و ترسینے کہ عذاب کے تباہ بیت فلان، بیاری۔ نو کہ اے نوبت اہت، أوحي إلى نوح، چہ اللہ طرف سیدنا نوح علیہ السلام را اطلاع دیگ بوت، حال دیگ بوت کہ او نوح، گپ اشیں کہ لن يؤمن من قومك إلا من قد آمن، چہ تئی قوما نون دگہ کسی ایمان نیاری تئی سرا، دگہ کسی ارا ایمان نصیب بوگی نہیں، کسی کہ ایمان آورتا ہمشن کہ آورتگش، من قد آمن، ہمایاں کہ پیسرا ایمان قبول کرتا، ہما کہ تئی ہمراہاں، بغیر آیاں نون دگہ کسی ایمان آرگ ءَ دلمانگ مبو، دگہ کسی ایمان آرگ ءِ راہے و جاہے پش نہ کپتا۔ فلا تبتئس بما كانوا يفعلون۔ چے کہ اشان کرتا، اشانی کرتگینانی مز اشان رسی، دیر نہ بیت، گڑا تو ای کارا بکن کہ فلا تبتئس، تو غم و اندوہ تہا وتا دور مدے، غمگین مبو۔ بلی کہ تئی قوم انساناں، تو اللہ پیغمبر و ای تمامینانی یک یک نفر خیر واہ ہے۔ بلے وقتی کہ آیانی نصیبا ای خبر نیاہ تو آیاں ہم ای گورا توجہ و دلگوشی گور نہ کو۔ فلا تبتئس بما كانوا يفعلون۔ آیانی کرتگینانی سرا گڑا تو غمگین مبو، ملول مبو۔ نو تو وتی تیاری ءَ بکن۔ نو تو ہما تیاری ءَ بکن کہ ہما چیزے کہ ترا لوٹتگش آ کیتیں و چہ آئی آیگا پیسرتر ترا چی کنگی؟ تو ہمے تیاری۔ واصنع الفلك بأعيننا ووحينا۔ تو وتی کشتی ءَ جوڑ کن، مئے جندے، اللہ فرمان کن، کشتی ءَ جوڑ کن ہما صورتی کہ منی جندے تحفظ و منی جندے نگہبانی و نگہداری ترا گون ایں۔ تو کشتی ءَ جوڑ کنے، تو جوڑ کرت کنے، بلکہ اے تمام قوم تئی دشمن کایاں، تئی سرا مذاق کناں، ریشند کناں، توہین کناں، بلے کشتی ءَ دست جت نہ کناں۔ بأعيننا، یعنی منی حفاظت ءِ چیرا۔ ووحينا، منی رہشونی ءِ چیرا کہ من ترا چے گوشاں، چونی جوڑ کن، تو ہما وڑا جوڑ کن۔ دراجی چنکہ بہ بی، پراہی چنکہ بہ بی، برزی چنکہ بہ بی، چہ کجام چیزاں اے کشتی جوڑ کنگ بہ بی، اے تمامیناں من ترا رہشونی کن۔ او نوح، ترا ہنون گوشاں۔ اللہ فرمانے کہ او نوح، چہ ہنون سہی بہ بے کہ ولا تخاطبني في الذين ظلموا۔ اے مردماں کہ شرک کرتا و کفر کرتا و ترا اللہ رسولش نہ منتا و اللہ حکمانی گورا نیہتگاں، ولا تخاطبني، اشانی بابتا پدا گوما ہبر نہ کنے۔ خبر ہمدا خلاص کن، وتی تیاری پورا کن و نوبت کہ کیت انت ہما تباہی ءَ، ولا تخاطبني في الذين ظلموا، آیاں کہ ظلم کرتا، آیانی بابت ءَ منا ہچ پیمیں گپے جست مکن، انهم مغرقون، ہر حال و ہر قیمت ءَ آیاں بڈگی ایں ہمے آپ ءِ تہا۔ طوفان کہ پیداگ ایں، اے طوفان ءِ تہا کس در نہ بارت وترا، اے تمامیناں غرق بوگی و بڈگی ایں، لہذا کسی تو جست و پرواہ مکن۔ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام اللہ ءِ امر فرمانبر، اللہ ءِ پیغمبر، مجال نہیں کہ چہ اللہ ءِ راہ ءَ دگہ راہے، چہ اللہ ءِ گپ ءَ دگہ گپے، چہ اللہ ءِ حکم ءَ دگہ راہے و کارے۔ آئی ہم اللہ ءِ نام گپت و وتی کار شروع کرت۔ دیمتر آیتاں ما شما گندیں کہ چے بوت و چے بیت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.